بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم اپنا چینل تکنے والے تمام ناظرین کی آسانی طرف السلام علیکم امید ہے جوتا جوتا تسا وسنے ہو سو خوش ہو سو اپنے کم کاجا لگے ہو سو کچھ ویلے ہو سو اسا اپنا چینل تکڑے ہو سو جڑے کما کاجا نے وہ ویلے ہوئی کہ پھر اپنا چینل چتر پڑھی تک سن ناظرین اج اسا پروگرام بنانے کا مقصد یہ ہے کہ 3 دسمبر 2018 ابراہیم میرج ہال لائیو تسا کی پروگرام دسیا سی وارڈ شو اے جے کے پروٹیکشن انہیں کرایا سی تو اساں کی اعزاز حاصل ہوا سی بلکہ تساں کی اعزاز حاصل ہوا اساں نے پوری چتر پڑھی کی اپنا چینل چتر پڑھی کی اعزاز حاصل ہوا کہ اس اوارڈ شو وچ اساں کی اپنا چینل چتر پڑھی کی اوارڈ ملیا کیمرمین تساں کی دسی یہ تساں لائیو پروگرام جڑا سا تقریباً 2.25 گھنٹے کا پروگرام دسیا سی اتنے تساں تکی سکنے اساں وصول بھی کرنے ہاں یہ جڑا اوارڈ ہے یہ اساں نے پوری چتر پڑھی نہ اور تمام جتنے ناظرین اساں نے یہ سارے اوارڈ ہے اساں نے طرفوں تمام جڑے ناظرین اور اساں نے پوری چتر پڑھی کی اساں اپنی طرفوں نہ کی مبارکباد دینے ہاں یہ تساں نے محبتان پیار نہ تساں اساں کی حوصلہ دینے اساں اگے اچھنے ہاں فلماں بنانے ہاں اور پیش کرنے ہاں یہ اوارڈ اساں نہ نہیں پوری چتر پڑھی نہ اور اساں تمام ناظرین نہ وے اساں نے طرفوں تساں کی بہت بہت مبارکاں ہن تک ساں تساں کتنی اساں کی مبارکباد بھیجو اساں کیا پیسو اپنے آپ کی دسو ظاہر ہے یہ اپنا چینل اپنا ہی ہے ہر بندے نہ اپنا وے ہوں اساں جلساں باقی لوگوں کو بھی انہوں کو بھی مبارکاں لیساں اور تساں نے مبارکاں نہ انتظار کرساں آؤ جلنے ہیں السلام علیکم جی وعلیکم السلام کوئی ایسا اپنے اوارڈ نے حوالے نے بنائی رہا پروگرام اس نے بارے دسو بہت اچھا مبارک ہے اپنا اوارڈ کیا چینل میں نے آپ کا چینل دیکھا ہے وہاں آپ کو جو اوارڈ ملا ہے بہت خوشی ہوئی ہے یہ پورے چتر پڑی کی عزت ہے اللہ تعالیٰ آپ کو اسی طرح دن دگنی رات دن تک ترقی کرنے کا موقع ملے مل رہے ہیں اور چتر پڑی کا نام روشن کریں اور جو عوامی مسائل ہیں ان کا بھی آگاہ کیا کریں لوگوں کو تاکہ پتہ چلے عوام کو پتہ چلے کیا یہاں مسائل ہیں اور کام بالا کو بھی اس کا نوٹس دیا کریں کہ ہمارے یہ مسائل ہیں یہاں پانی خراب ہو جاتا ہے یہاں کو جب یہ ایس سی او والوں نے جب بنا دیا ادھر انہوں نے پیسے بھی لیے ہیں لیکن اس کے باوجود یہاں کھڈا ان کے بننے پڑے ایسی چیزوں کو آپ خود نشاندہی کیا کریں بات اس کے ساتھ ہی جائز جاتا ہوں اللہ تعالیٰ آپ کو اس کا اجر دے اور ترقی دے تاکہ آپ عوام کی خدمت کریں اور لوگوں کو آگاہ کیا کرتے رہیں مہربانی جی انہوں نے مہربانی انہیں اساں کی مبارکباد دیتی اور بڑی اچھی گلیں دسیا کہ جڑے اساں نے عوامی مسائل نے انہوں کی بھی اجاگر کریا کرو تاکہ کام بالا تاکہ گلیں پہنچن اساں نے مسائل حل ہون اساں کچھ دہاڑے پہلے کشمیر ٹون جڑی وہ سرگٹ فیکٹری سی اس حوالے نال اساں خبر چلائی سی تو ماشاء اللہ انتظامیہ فوراً نوٹس لیا سی 7 تاریخ ہی اساں دسیا سی کمیشن اچھنا لیکن انہیں نوٹس لے کے 4 تاریخ انہیں وزٹ کیتا وے اور اپنا چینل چتر پڑھی پر جتھے جتھے نشاندہی کی سی جتھے انہیں گند سٹیا سی موقع پر انتظامیہ گئی ہے اور موقع چیک کیتا ماشاء اللہ اساں انتظامیہ بہت اچھی ہے اساں نے جتنے بھن برا یا اساں نے اس علاقے وچ جتنے مشکلات انہاں وچوں آسانیاں پیدا کرنی ہیں اساں انتظامیہ نا شکریہ ادا کرنے ہاں اور امید کرنے ہاں کہ وہ اس معاملے کی جلدی حل کر سن اور سگریٹ فیکٹری کسا متبادل جگہ شفٹ کرا سن اصل مقصد سی اساں نا مبارکباد نا سلسلہ تو آؤ جلنے آ گئے السلام علیکم جی وعلیکم السلام اپنا چینل چتر پڑھی کہ اساں مبارک دینے چاہنے کہ ساری چتر پڑھی چی اپنا چینل بنتا ہوا ہے تو انہوں نے بڑی بڑی میں خوش شکریہ ادا کرنا چاہنا ہوں مہربانی جناب یہ بھی اساں مبارک دے رہے ہیں بلکہ اساں کی بھی دے رہے ہیں اور ناظرین تو اساں کی بھی دینے دے السلام علیکم وعلیکم السلام میں بھی اپنے چینل چتر پڑھی کا مبارکباد دینا چاہتا ہوں مہربانی یہ اساں نے چھوٹے بچے سن ماشاء اللہ جی انہیں محبتاں تو سن ناظرین محبتاں پیار نہیں وجہ اساں چینل ان شاء اللہ اگے جائی رہا ہے مزید کوئی رہنمائی اساں نہیں کرنا چاہنے ہو کوئی کمی پیشی ہے یا کوئی مزید پروگرام ہے ضرور آگاہ کرے آؤ ناظرین جلنے ہیں بھائی اور کھلتے ہیں رکشہ تھا انہوں نے کوئی سلام دعا کرنے ہیں السلام علیکم جی وعلیکم السلام سر کیا حال ہے ٹھیک ہو جی اللہ نا شکر ہے تساں کی پتہ ظاہر ہے ساری چتر پڑی کی پتہ ہے کہ اوارڈ لبا اپنا چینل چتر پڑی گی ماشاءاللہ سر جی اس بارے وچ پتہ تے کوئی نہیں باقی ہے کہ ماشاءاللہ یہ اپنا چینل میں تکنا رہنا بہت اچھا ہے ٹھیک ہے اللہ تعالیٰ مزید کامیابیاں دے تے انشاءاللہ کامیابیاں لبسن جس طرح تساں ورک کرن لگے ہو ٹھیک ہے وہ اساں تکنے ہاں ٹھیک ہے تے چینل انشاءاللہ کامیاب ہو سی ناظرین میشا کا اس دڑا اینا اساں پروگرام جڑا لائیو 2 گھنٹے دسیا سی نہیں تکیا اے آنے
असां की नहीं पता तुसां की वार लब्भा। चलो हुण इन्ना की पता लगी गया, ते जिन्ना नाजरीन की नहीं पता ते ये वीडियो बनाने दा मकसद ही ऐसी, जिन्ना की नहीं पता उन्ना की पता लगे। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम, मैं चित्तरपड़ी। नाजरीन असाने भाई थोड़े झगी गए और दोबारा कोशिश करने। नाजरीन असं दूई दफा भी ट्राई की थी, तुसा तकने असो आइए जेड़ा मजाक होना ना, आइए जी चीज़ा ज्यादा तुसा लोग पसंद करने हो, क्योंकि फर्स्ट टाइम असा ने अपना चैनल चित्र पढ़ी नहीं स्क्रीन उपर आई ने, पहली दफा ट्राई की झकी गए, दूई दफा फिर की थी है, तो त्री दफा फिर करने एक बार ट्राई। मत भाई और असा ने बोली पा आओ जुलने हैं ना। अपना चैनल चित्र पढ़ी को मुबारकबाद पेश करते हैं। माशाल्लाह जी तको ने कोशिश की थी। ਮਹਿਮੂਦ ਗਜ਼ਨਵੀ 17 ਹਮਲੇ ਕੀਤੇ ਸਨ ਜਾਈਗਾ ਕਾਮਯਾਬ ਹੋਇਆ ਸੀ, ਅਸਾਂ ਨੇ ਭਾਈ ਔਰ 3 ਹਮਲੇ ਜਾਈਗਾ ਕਾਮਯਾਬ ਹੋਈ ਗਏ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨੈਕਸਟ ਅਸਾਂ ਕੋ ਅਸਾਂ ਤੱਕਿਆ ਕਿਸਰਾ ਬੋਲ ਸਨ ਆਓ ਜੁਲਨੇ ਹੁਣ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਜੀ। ਵਾਲਸਲਾਮ। ਅਸਾਂ ਨੇ ਆਪਣੇ ਚੈਨਲ ਕੀ ਅਵਾਰਡ ਹਾਸਲ ਹੋਇਆ ਤੁਸੀਂ ਕੀ ਪਤਾ ਵੀ ਲੱਗਾ? ਅਸਾਂ ਸੁਣਿਆ ਤੱਕਿਆ ਪਤਾ ਲੱਗਿਆ, ਤਾਂ ਅਸਾਂ ਆਪਣਾ ਚੈਨਲ ਚਿੱਤਰ ਪੜ੍ਹੀ ਕੀ ਜਨਾਬ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਣੇ ਆ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੋਈ ਹੈ, ਤੋ ਇਸ ਚੈਨਲ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਕੰਮ ਕਰਨ ਵਾਲੇ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀ ਅੱਛੀ ਕਾਰਗਰਦਗੀ ਹੈ, ਤੋ ਕਾਮਯਾਬ ਜਾ ਰਿਹਾ ਆਪਣਾ ਚੈਨਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਇਹਨਾਂ ਭਰਾਵਾਂ ਨੇ ਮੁਹੱਬਤਾਂ ਪਿਆਰ ਨੇ ਜਿਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅਸਾਂ ਅੱਗੇ ਚੱਲਨੇ ਹਾਂ ਪੇ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਜ਼ੀਦ ਤੁਸਾਂ ਕੀ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੱਸਿਆ ਕਰਸਾਂ ਆਓ ਜੁਲਨੇ ਹਾਂ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਜੀ। ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ। ਆਪਣਾ ਚੈਨਲ ਚਿੱਤਰ ਪੜ੍ਹੀ ਕੀ ਮੁਬਾਰਕਬਾਦ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਜੀ, ਤਾਂ ਕੁਝ ਅਸਾਂ ਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਅਜ਼ੀਜ਼ ਬੱਚੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇ ਰਹੇ ਨੇ। ਮਿਹਰਬਾਨੀ ਜਨਾਬ। ਨਾਜ਼ਰੀਨ ਤੁਸਾਂ ਕੀ ਮੁਬਾਰਕਾਂ ਦੇ ਰਹੇ ਹਾਂ, ਅਸਾਂ ਤਾਂ ਵੈਸੇ ਬਾਜ਼ਾਰ ਹੀ ਆਉਣੇ ਹਾਂ ਤਾਂ ਮੁਬਾਰਕਾਂ ਵਗੈਰਾ ਲੈ ਲੈਣੇ ਹੋਣੇ ਆ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਜੀ। ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ। ਅਵਾਰਡ ਸ਼ੋਅ ਨੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਤੁਸਾਂ ਕੋਲ ਆਏ ਸਨ? ਆਪਣੇ ਸੈਸ਼ਨ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਮੁਬਾਰਕਬਾਦ ਹੈ ਜੀ ਤੁਸਾਂ ਕੇ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੋਰ ਮਲੇ ਤਰੱਕੀ ਦੇ ਕਾਮਯਾਬੀ ਦਾ ਕਰੇ ਜੀ। ਆਮੀਨ ਜੀ। ਬਜ਼ੁਰਗ ਅਸਾਂ ਕੀ ਦੁਆਵਾਂ ਦੇ ਰਹੇ ਹਾਂ, ਆਉਣੇ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਸਾਂ ਕੀ ਕਾਮਯਾਬ ਕਰਾ। ਤਾਂ ਨਾਜ਼ਰੀਨ ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਕੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਹੈ। ਅਸਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ, ਕਈਆਂ ਨਾਜ਼ਰੀਨ ਕੀ ਸੱਚੀ ਗੱਲ ਆ ਕੁਝ ਨਹੀਂ ਪਤਾ ਅਸਾਂ ਨਾਲ ਵਾਰਡ ਸ਼ੋਅ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਉਸਦਾ ਅਸਾਂ ਨਾ ਢਾਈ ਤਕਰੀਬਨ ਪੌਣੇ 2 ਘੰਟੇ ਨਾਲ ਲਾਈਵ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੋਇਆ ਸੀ, ਅਸਾਂ ਲਾਈਵ ਦੱਸਿਆ ਸੀ। ਜਿਹੜਾ ਜਿਹਨਾਂ ਨਾਜ਼ਰੀਨ ਨਹੀਂ ਤੱਕਿਆ ਉਹ ਸੇਫ ਹੈ, ਤੁਸੀਂ ਤੱਕੀ ਸਕਦੇ ਹੋ। ਪੌਣੇ 2 ਘੰਟੇ ਨਾਲ ਅਸੀਂ 1 ਘੰਟਾ 1 ਮਿੰਟ ਆਪਾਂ ਜਿਲ੍ਹਾ ਉਹ ਫਿਲਮ ਜਾ ਸੀ ਨਾ ਉੱਥੇ ਅਸਾਂ ਅਵਾਰਡ ਹਾਸਲ ਕਰਦੇ ਹਾਂ ਪਏ। ਉਹ ਤੁਸਾਂ ਸਾਰਾ ਨਾ ਅਗਰ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੱਕੀ ਸਕਦੇ, 1 ਘੰਟਾ 1 ਮਿੰਟ ਆਪਾਂ ਜਿਲ੍ਹਾ ਫਿਲਮ ਚੱਲ ਸੀ ਉੱਥੇ ਅਸਾਂ ਅਵਾਰਡ ਹਾਸਲ ਹੋਇਆ। ਨਾਜ਼ਰੀਨ ਅਸਾਂ ਦੀ ਤਰਫੋਂ ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਕੀ ਮੁਬਾਰਕਬਾਦ। ਤਾਂ ਹੁਣ ਅਸਾਂ ਤੁਸਾਂ ਨਾਲ ਵੇਟ ਕਰ ਸਾਂ, ਇਸੇ ਨਾਲ ਕੈਮਰਾਮੈਨ ਇਸਰਾਰ ਰਾਬਨ ਦਾ ਨਿਊਜ਼ ਰਿਪੋਰਟਰ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਮ ਲਾ ਕੇ ਇਸ ਉਮੀਦ ਨਾਲ ਕਿ ਤੁਸਾਂ ਅਸਾਂ ਕੀ ਆਪਣੀਆਂ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖੋ, ਅਗਰ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ ਦੁਬਾਰਾ ਮੁਲਾਕਾਤ ਅਸੀਂ ਨਾ ਰਹੀ ਤਾਂ ਵੀ ਅਸਾਂ ਕੀ ਆਪਣੀਆਂ ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਿਆ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਕੀ ਕਾਇਮ ਓ ਦਾਇਮ ਰੱਖਿਆ, ਦੁਸ਼ਮਣਾਂ ਦੀ ਸ਼ਰਤ ਤੋਂ ਮਹਫੂਜ਼ ਰੱਖਿਆ, ਪਾਕਿਸਤਾਨ ਆਜ਼ਾਦ ਕਸ਼ਮੀਰ ਕੀ ਤਰੱਕੀ ਦਾ ਜੁਥਾ ਜੁਥਾ ਗੱਲ ਹੋਈ ਹੈ, ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਵਸਣੇ ਹੋ, ਕੋਈ ਵਿਹਲਾ ਹੈ, ਕੋਈ ਕੰਮਾਂ ਪਰ ਲੱਗੇ ਆ, ਸਾਰੇ ਖੁਸ਼ ਰਹੋ। ਅਸਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਿਆ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਬਾਰਾ ਮੁਲਾਕਾਤ ਹੋ ਸੀ ਤੁਸਾਂ ਨਾਲ ਬਹੁਤ ਜਲਦੀ ਅਗਰ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ। ਇਸ ਨਾਲ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।